Pero le hago con el Silvana. Si churro con la موبايل اللي كان في الموبايل اللي بيقول كم ليش؟ أنا شاب أنا قطع زر نمبر 1 سكول تاب موبايل روليجا دستيك شاب نمبر 1 سكول تاب شاب شورجات شاب شابو ولا أو دوس محمد لقى غير كوبا بيسو باني شاب زر شورجات شاب نمبر 1 سكول تاب تو ولا سجل لا ركوبي تصوف ده يجي هذا روح لا على كل شيء كم سليم تدير ركوبي من مبانة تدير سلام السلام وش ده سكين سر ده خبر أورم سهرة خبر أورم واللي كده سر روح हमारे काम को डीजल ने सर डीजल करने क्रम पजोर बजट के पैसे आपको ले जीरो वस्ते है बिल से अंदाज ورقة ولا كونا قلتا كده خيجي كنا خي حتى تو يا بيع ورقة لتا ورقة كيجا كنا وخجا ليه خجاتي كيجا فلا كاليو غايو بس كاليو برسلاس كيجا وخجا برا كينا وصل وخجي صار صار ورا صرتا ورا صار أنا نجيب هذا مطعم ثاني دلوقتي